چيليهار ڀرسان ڳوٺ جهانبڙيسر جي رهواسين مردن توڙي عورتن مومل، راڻي، لونگ، عمرو، هرچند ۽ جمعو ڀيل ۽ ٻين مٺي کان ڇاڇرو ويندڙ مين روڊ تي احتجاجي مظاهرو ڪيو ۽ بااثرن تي الزام هڻندي چيو آهي ته علائقي جي بااثر ٺڪر برادري سان تعلق رکندڙ لڌو ٺڪر، ڇنو ٺڪر، ٻلو سانگو، گوڌو ٺڪر، ڀمرو ڀيل ۽ ٻين اسان جي مائٽراڻي قديمي سروي زمين تي هٿيارن جي زور تي زبردستي قبضو ڪري اسان جي پوکيل فصل پڻ قبضي هيٺ وٺي ڇڏيو آهي. اهڙي عمل جي اسان علائقي جي نيڪ مردن کي مسلسل دانهون ڏيڻ ۽ مسئلي سان لاڳاپيل ريونيو کاتي سميت ٻين مختلف محڪمن کي درخواستون ڏيڻ باوجود ڪو تدارڪ ٿيڻ بجاء ويتر بااثرن مڇرجي ٻني قبضي سان گڏ ٻاهريان هٿيار بند گهرائي لنگهه بند ڪري اسان کي هراسان ڪري رهيا آهن. انديشو آهي ته ڪنهن به ٽائيم وڏو نقصان ٿي سگهي ٿو. هنن وزيراعليٰ سنڌ سيد مراد علي شاهه سميت ريونيو جي وس وارن کان مطالبو ڪيو ته اسان جي سروي زمين تان قبضا هٽائي علائقي جي بااثرن خلاف قانوني ڪارروائي ڪري اسان کي تحفظ فراهم ڪيو وڃي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.